پاڪستان پيپلز پارٽي ٺٽو ۽ سجاول جا سمورا اميدوار سوڀارا ٿيندا، اڳ کان به وڌيڪ هن ڀيري وڏي انگ ۾ ووٽ کڻائينداسين، اسان جو قائد بلاول ڀٽو زرداري ئي ملڪ جو وزيراعظم ٿيندو. اهڙن خيالن جو اظهار اين اي 224 تي پاڪستان پيپلز پارٽي جي نامزد اميدوار سيد اياز علي شاهه شيرازي، دڙو ميرپور بٺورو، سجاول جي مختلف برادرين طرفان ڏنل آجياڻي جي تقريبن کي خطاب ڪندي چيو. سيد اياز علي شاهه شيرازي چيو ته شيرازي ڀائرن هميشه عوام سان ڏک سک ۾ گڏ رهيا آهن، جڏهن ته ضلعي سجاول ۾ مثالي ترقياتي ڪم ڪرايا آهن. موٽ ۾ عوام جي مليل محبت کي ڪڏهن وساري نٿا سگهون، انشاء الله وري به کٽي عوام جي اڳ کان به وڌيڪ خدمت ڪنداسين. اليڪشن 2024 جي سلسلي ۾ توهان به پنهنجي تڪ جي پسنديده اميدوار کي ڪامياب بڻائڻ ۽ اليڪشن مهم ۾ سپورٽ ڪرڻ لاء سي اين نيوز تي اشتهار ذريعي پنهنجي اميدوار جي چونڊ مهم ۾ حصو وٺي سگهو ٿا ته پوء دير ڇا جي؟ هاڻي اسان سان رابطو ڪريو ۽ پنهنجي اشتهار C N news net work تي بڪ ڪرايو. وڌيڪ رابطي لاء Whats app number 03447223464. تيز ترين news network C N news plus.